باہر جی ہے، تکی سکنے جی پکوڑے بنی رہے جی۔ ہاں جی، پکوڑے بنائی رہے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا تساں بھین بھرا اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں جی محمد شاہزیب، تساں تکنے پے یوٹیوب چینل اپنا کشمیر۔ اج ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت چ حاضر ہویا۔ اج نی ویڈیو شروع کرنے تھی پہلے جیہڑے بھین بھرا اساں نے چینل پر نیو ہے، انہاں نے گزارش ہے چینل کی سبسکرائب کری کنو۔ شروع کرنے اج نی مزیدار ویڈیو۔ تے اس وقت جلے آں جی ڈڈیال۔ تے ڈڈیال کوئی کم ہے، اتھوں مڑنے آں۔ اج تساں پتہ 27واں روزہ ہے، 27واں روزہ رمضان، بس دو تین روزے رہنے پے، ختم ہونا پیا۔ تے رمضان نی عید نی آنے نی خوشی وی ہے، تے رمضان نے جانے نا غم وی ہے۔ تے اس وقت اساں گھر ہی موجود ہاں۔ اس وقت گل ایسی کرنی سی وچ کہ وچ کمنٹ اچھنے پے اساں نے اپنے نے، کہ کمنٹ اچھنے پے کہ تساں اردو چ ویڈیو بنایا کرو، اردو چ ویڈیو بنان۔ تے اساں انہاں نال ایہہ درخواست کرنے جی کہ اساں اس کشمیری زبان وچ، پہلی تے گل ہی اساں اپنی کشمیری زبان بولساں، اساں کشمیر وچ رہنے آں، کشمیری زبان بولساں۔ اس تو بعد اردو چ اساں، کیونکہ ایک بندہ اگر پراپرلی اردو بولنا ہوئے نا، تے او اس نال کہہ ہونا کہ او بولی سکنا، صحیح بولنا رہنا، اسی ہر چیز۔ اساں ہی اردو اچھنی ہے، اے نہیں کہ اردو نہیں اچھنی، اردو اساں ہی اچھنی ہے، لیکن اساں اس طرح نی گل نہ کری سکنے اردو وچ۔ تے کشمیری زبان ہی بولساں۔ تے معذرت کرنے جنہاں بھین بھرا کی سمجھ نہ اچھے، تے کوئی کوئی جیہڑی گل ہونی ہے وچ نہیں سمجھ اچھنی، لیکن زیادہ تر سمجھ آئی جانی ہے۔ اے جیہڑی زبان ہی ہے، اتنی وی مشکل نہیں ہے کہ اگلے بندے کی سمجھ نہ اچھے۔ تساں اساں کی دسی کمنٹ کریا کرو جی کہ کہڑی تساں لفظاں نی سمجھ نہیں اچھنی، کہہ نہیں اچھنا، انشاءاللہ اساں درست کریا کرساں۔ تے اور وی مزید تکی سکنے جی، اج نا موسم تکو جی، ماشاءاللہ ہوا شوا پی رہی ہے۔ اج سویرے نی ہے کہ بارش لگی ہوئی سی سویرے نے ٹائم، تے روزہ وی ٹھنڈا ہوئی گیا، ماشاءاللہ زبردست ہوئی گیا۔ تے ہن اس وقت تھوڑی تھوڑی دھپ نکلی پئی ہے، تے گرمی ہونی جانی ہے۔ تے ہن جلنے آں ڈڈیال، ڈڈیال نے کوئی سین ہوئے تے انشاءاللہ تساں چیک کراساں، تے ڈرون نے وی اج انشاءاللہ سین تساں چیک کراساں۔ ادھر نے تساں ماحول نے سین چیک کراساں، کیونکہ کل تھوڑی ہوا شوا چلنی سی، اس وجہ تی کوئی نہیں بنائی۔ تے اور تکی سکنے جی کنکاں نا صورتحال تکو، کنکاں بس او تکیا اس نے بنے جی۔ اے اساں ذرا کپی سی، جیہڑی ویڈیو لائی سی، راتی کپی اساں۔ تے اس تو بعد اے وی تھوڑی تھوڑی کپی ہے، اے اوپر وی کپی سی۔ تے اس وجہ تی بس کری اوڑی سی، کیونکہ بارش نی وجہ تی، بارش آنے سے ہوسی ہے، 3 دن لگاتار بارش دسی اس نے۔ اج تے سویرے ٹائم ہوئی ہے، تے ہن تے دھپ نکلتی وی ہے، تے ہن کل آنا وی دن دسیا انہیں، پرسوں نا دن وی دسیا انہیں، جمعراتی تک بارش دسی انہیں۔ اس وجہ تی اساں کوئی نہیں سٹارٹ کیتی ہے، میں کپی اوڑاں اساں تے موڑی تے گلی ہوئی جائے، سجی جائے تے پھر مسئلہ بننا، پھر بندے کی سکانی پینی، پھر سسٹم کرنا پینا۔ اس وجہ تی چلو جی، کوشش کرنے آں جدوں ہوئی تے بارش تھوڑی کھلی رہے، بارش ختم ہوئی رہے تے پھر انشاءاللہ شروع کرساں۔ تے شروع کرنے آں جی اج نی مزیدار ویڈیو، تے جلنے آں جی ڈڈیال، تے پھر تساں کی اگے ماحول چیک کرانے۔ جی ناظرین، اساں جلے سے جی ڈڈیال، تے بازاروں ہی واپس آئی گئے، چین ڈھلا آیا سا، چین ہن آپو ٹائٹ کرنے پے بھائی پرانا۔ تکیا جی ٹائٹ کرنے پے، زیادہ ڈھلا آیا سا۔ پہلے جی ایکسل نا نٹ کھولنا پینا، اے بنے جیہڑا کھولی سٹیا نے۔ اس تو بعد اے نٹ کھولنا پینا، اس تو بعد تکنے اس جی اے نٹ نہیں کھلی رہیا، اے نٹ کھلسی۔ پھر اس تو بعد اے جیہڑا نٹ ہونا نا، اسی آخنے چیڑی، چیڑی نے نٹ ٹائٹ ہوسی تے تاں چین ٹائٹ ہونا۔ اتنا مضبوط ہوئی گیا سا، تکو جی کھولی اوڑیا۔ بس تھوڑا جہا کھولو، بس، بس، بس۔ ہن اس تو بعد اے نٹ کھل، ٹائٹ ہوسی۔ تے ادھروں جیہڑا او دسنا ہوسی تساں، اے دوئے برابر جے رکھنے پینے تاکہ لین جیہڑی ہے نا، اے برابر رہے۔ اے تے کہنے جی ہن آہستہ آہستہ اوپر ہونا پیا۔ چین شین صحیح ٹائٹ کری اوڑیا، تے ہن جلنے آں جی۔ ڈڈیال تو ہوئی تے واپس آئے سے گھر، تے تساں کی دسنے آں جی، جلے آں ہن بازار۔ اے وادت بھائی، وادت ہور انہاں ہی نکلتے ہوئے جی کان تریڈے۔ تساں کی پتہ تے کیا ہوسی نے نہیں، ایتھے تے کھلو جی۔ منہ سجیا ہوا انہاں نا، ہیں؟ درد شرد ہونا؟ کوئی نہیں۔ کوئی نہیں، اے تے کہنے اس نے کان تریڈے۔ تے کمنٹ کرو، تساں نی زبان اسی کیا آخنے۔ جلنے جی نہیں، جھاما جا پانے واسطے۔ تے مڑی اس نے تے پھر تساں ادھر بننے نے ڈرون نے کلپ دسنے آئے۔ جی، اے شربت بنی رہیا جی، نال اے تکی سکنے جی۔ بس جی، اے تکی سکنے جی، پکوڑے بنی رہے جی۔ ہاں جی، پکوڑے بنائی رہے ہو۔ زبردست ہے یہ۔ جی، اے فروٹ کترن گیا۔ تھوڑا جہا ٹائم رہ گیا، کوئی 5-7 منٹ۔ جی ناظرین، روزے ہی کوئی 3-4 منٹ رہ گئے تے سیٹ اپ ہوئی گیا جی۔ اس وقت جی افطاری نا سامان رکھی ہویا، پکوڑے تے فروٹ تے شربت، یہ وہ۔ تھوڑی دیر رہنی ہے، روزہ شوزہ کھولنے آں۔ اج 27واں روزہ آ، دو تین روزے رہ گئے۔ روزہ کھولن لا جی، بس تھوڑا ٹائم رہ گیا، انتظار کی گھڑیاں ختم ہوئی گئیاں جی۔ ہاں جی، کھلی گیا روزہ۔ اے تکنے سچی۔ روزہ شوزہ کھولنے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔